Fiyatlar çok pahalı. Nasıl? Yok valla alamadım. ha. Yok. 500. Hiçbir şey almadan gidiyor. Eyvallah. Eskiden bir oda geldim borç morcumu verdim. Gelende dünyayı alıyordum götürdüm. Şimdi bir şey alamıyorum kızım. Emekliyiz. Ancak gün be gün idare. Eyvallah. Allah yardım etsin herkese bizlere de beraber. هتشتلا شي كره پاری چلینه دورما بخشنینه عید هيا اری والله دورما ما چنینه خدي خدي تشتم چنینه آشی ما چنینه aylığa mı çinine ez kiracıyım. Ramazan başa beli vallahi yoksuzluk geleke. Çıtış çinine ama ama emekliye 14 milyon tinine mi peçe ederken. Hadi ama tabii. فاتورا آقای تحت چند نه والله. 20 میلیون تحت 1001 شمانه عم کس نوت. آره والله. چابت بلا بچت بلا سروک بچت یه تازه بلا یکی تازه بیت. بیا بلا یکی و بیت و کو مملکت اداره کرد و اداره نکرد. او همه بو یانداش خواه بو ملت خواه بو او خواه بو ارق خواه والله هاج بای هاج بای و ملت نینه. زور میاد بینا برینه رمضان برینه یعنی بریم هر تشی دبره مال خواهد کاری به جا ایرو هم نکارن ایرو زفت هم قسمیش کنه نان اک مبرید بی هم نان نوید بین اما مثلا دیالم مبرید نان دو کیلو گوشت بی هم نان نیف کیلو گوشت بین یعنی تبینشی بیا رمضان برید نموه اون sonra yani yok zaf zor bir yer. Ramazan rojiti ne daha gittikçe zor bu. حیران پوشم مبری مبری به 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 تربه به ام آنجا نه نیف کیلو یا نه یا نه خودش درونی اما مثلا یا من بلکی هبه یا من نورمال اینا او ها جینور من خ خ فتار یعنی Doğru. تشنه بخور دو دو تنه میریک مهی جار که دو مها جا که یا یا هم گوشت خواه یا نه میلا گوشت ملیش کال منت بیا حسرت خواه Müjde Rezi. میشه ولا بخور yok ولا ولا باریا من از چه بیشم باریا می کی هبه که قب باریا من تنه باریا من کسی تنه هموش بینونی هبه اوی سیری هنه تمام بینونی هبه و اوی وره دوست که گده که دگش به گده که همه هاد کوکتن دگش به اون سیری بری گده که همو هرن آجا جا که یینی ده کوکته گنج یه اولن و تشکی اوی همو بینونی هبه قارداش. Yani evadi çününe ne çivi manda yoğurtu, kestane balı, evane çününe ve sıfırı Ye jure hana. Me kestane balı manda yoğurtu mene xayiye. Hem panir jineşi bikerin. Beli. Hem de şi domatesi ji biker. Kilo patlıcan 180 bin liraya. Beli Ramazan'ı her çeşit me sıfırıma daha bi. Manda yoğurtu jî hebî, kestane balî jî hebî, her tişt hebî. Ne tiştek çününe. Bahabine denetim çününe, devlet tiştekî denetimi wê ew ê çününe. Hava girar çetkin dıkhına, tişte tinem bukhına. Her tine. 10 milyar maaş alayım, ne ne yapar alacağım? Domatesin kilosu 80 lira, biber 80 lira. Ne ne alacağım? Ya. Yok vallahi. Vallahi geçinemiyorum. Per perişanım. فتاری بریم گازی چهار جامی را کرد هات مال من نان دخور امچه مال هم من نان دخور ملک نه نکار اویشی یعنی پیک نه دم نکم نکن بری بری کالکی در مال سکنی دگو ملا باین 20 معرض مالاوی دادم. نه شو فتار خوانت که دگوش که مر ریوی در مال رسین گازی که می‌بره تام فتاری وای که نه ملا هی باین هم خود خانه هندر همزی خود برای کس من نبینه. اره اره هم رمضان دیگرن اما خازنا شب دو مر با تا تام مرمشون فتار وای کرن. اما اکونومی چرا چه به کجا اکونومی باشه ولی قیدش نه به حتی نه اوا seçim ekoya sandık ne ne ev kirine eva çeno ba.